بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. دونك اليوم نشوفوا الجزء الثاني تاع الكونت روندو اوبجيكتيف. لا فوا باسي في الحصه اللي قبل هذه خدمنا فيها الافكار الاساسيه، نعدت لكم كيفاه نستخرجوا الافكار الاساسيه من النص هذا ديجا تخدم، هذا تاع لو 1 نوفمبر 54 تخدم في الحصه رقم 13، خدمنا التحليل تاعو. دونك في الحصه هذه اللي عدات خدمنا جوست الافكار الاساسيه اللي نحتاجوها باش نخدموا لو كونت روندو اوبجيكتيف تاعنا. الكونت روندو اوبجيكتيف هذا خاص بجميع الشعب، اداب، فلسفه، علمي، جيستيون، مات تكنيك، ميم اللغات برك يزيدوا على هذا الكونت روندو اوبجيكتيف، يعني يخدموا هذا بعد ويزيدوا عليه حاجه خلاف كي لو كونت روندو كريتيك. بون لا فوا باسي دونك خرجنا الافكار الاساسيه. اليوم راح نشوفوا مع بعضنا التقنيه. افون دو فير لا تكنيك هذه، دونك لو كونت روندو اوبجيكتيف، لو كونت روندو اوبجيكتيف شوفوا معايا ينقسم لزوج اجزاء. الجزء الاول نسميوه حنايا ليماج دو تكست وي لو باراتكست، سي كون فو فولي. دونك نتوما هذا هنا قاعده نعطيكم برك في فكره، هذه ما راحش تكتبوها هنايا. الجزء الثاني هي لا ريفورمولاسيون. لا ريفورمولاسيون هي إعادة صياغة النص بأسلوب شخصي. هذوك الأفكار الأساسية اللي خدمناها في الحصة الماضية راح نحطوهم هنايا. regardez bien. دونك الجزء الأول دونك هو ليماج دو تكست، راح نشوفوا مع بعضنا كي نبداو نكتبوا نخليو له ريغاردي، نخليو له ان فيد. دونك هذه هي لا بروميير بارتي. ريغاردي هنا ما نحطو ني ايطوال ني تيغي، ما نحطو والو، نخليوه هكا برك، هكا شغل فقره وعندها لو فيد. بون كي نخلصوا الجزء الاول ننتقلوا للجزء الثاني نصوتيو، اون فا صوتي هنايا اون ليني، وفي الجزء الثاني راح نخليو ثاني هنا فراغ ونبداو الكتيبه هكا شغل لو روتري هذاك وي، ونبداو الكتيبه تاعنا. ستادير الكونت روندو احنا كي تكتبوه ريغاردي الكونت روندو كي تكتبوه ما تحطوا ني تيغي ني ايطوال ني ريان دو تو، ستادير راح يكون هكا نقطه. دونك هنا خليتو الفيد، كي تخلصوا هنا صوتيو وزالي صوتي اون لين وزيدوا تعاودوا تخليو هذاك لو فيد وتعاودوا تكتبوا. صديق حنا كي نصحوا واش لازم نلقاو ها الجزء الاول كيف عرفناه باللي هنا خلص بسبت لو فيد هذا، وزيدوا تكتبوا الجزء الثاني. دونك الجزء الاول هي ليماج دو تكست، نهضروا على التكست بصفه عامه. هنا راح نحطوا الافكار هذوك اللي خرجناهم لا فوا باسي. دونك تبعوا معايا للاخير باش تستفادوا، كنت تتمكنوا من هذه الطريقه هذه جد بسيطه، ما راحش نبدل لكم فيها هذيك كيما نقولوا احنا حوايج معقدين اللي ما عندهم حتى معنى وي. دونك هذوك ما نهضرش عليهم اصلا، نمد لكم المفيد برك كنت تفهموه تقدروا تتحصلوا على نقطه ممتازه. دونك حنا في الباك لوغسكون كوريج دونك نانسيستيو على لي بارتي هذوك. دونك اون فا لي فوار انصومبل، اليزي. دونك اون فا كومونسي. دونك هنايا واش راح نديروا، راح نبداو بالجزء هذا الاول. دونك اليزي هاو لو تكست اللي عندي، دونك هاو لو تكست اللي خدمته لا فوا باسي. دونك كيفاش نقول، شوفوا نهضرها لكم بالعربيه ومن بعد نخدموها بالفرنسي. العربيه علاه لي زيلاف اللي عندهم دي ديفيكولتي، كي تفهموها بالعربيه تكون عندكم اون ايدي كومون فوزالي فير. دونك هذه الطريقه ريغاردي بيان، نهضر ونعاود. هذه الطريقه يستعملوها الاولاد الضعاف، نضمن لكم باللي رايحين تتحصلوا على نقطه ممتازه. حنا كي نلقاوها في لي كوبي تاع لي زيلاف كي يصحوا الباك نمدوا لهم دي نوت. داكوغ اليزي. دونك اول حاجه نشوفوا مع النص تاعنا واش نقول بالعربيه. انا نقول انه نص هذا. ريغاردي ما كانش لو تيتر هنايا، يا با لو تيتر. كاسكو جو في دير، انه نص غير معنون. انه نص غير معنون يتكون من 1 2 3 4 5، يتكون من 5 فقرات. نعاودو انه نص غير معنون، نهبطو يتكون من 5 باراغراف، 5 فقرات. بون هذا لو نومبر تاع لي باراغراف سي با فريمون امبورطون، بصح سي با ميشون ايغالمون كون نحطوه. بون شوفوا بركا هنايا مع الاخر، شوفوا معايا مليح. هنا واش عندي؟ هنا حسين ادريان. واش عندي اسم الكاتب، ومن بعد واش عندي؟ وش هذا لو جون انديبوندون؟ هذا اسم
هذا اسم تاع كتاب ولا مقالة ولا وي. دونك كيفاش نعرفوا بلي راه كتاب ولا هذا راه مقال صحفي؟ شوفوا هنايا بوبليي، نشر وعندي تاريخ كامل، عندي تاريخ كامل يتكون من اليوم الشهر والعام. واش معناتها؟ واش هي هذا المنشور اللي تنشر ونحطوا له تاريخ كامل، يعني اليوم والشهر والسنة. وكتاش نستعملوا الطريقة هذه في النشر؟ كيعود هذا راه مقال صحفي، خير المقال الصحفي يخرج مثلا كل يوم وي ولا كل سمانة وي، ونحطوه بون كيعود كل يوم بوكو بلوس، دونك نحطوه هذه لا دات كومبليت. دونك هذا واش هي؟ سي ان ارتيكل دو بريس، راه مقال صحفي. بيان اليزي نعاودو من الاول. سي ان تكست، راه نص غير معنون يتكون من 5 فقرات. هي كتب من طرف حسين أدريان. هي استخرج من لو جون انديبوندون. وي ما نمدوش كي نعودو ما نعرفوش هذا سي كوا اسم ماغازين ولا جورنال ولا اكسيتيرا، ما نذكروش، صافي نقولوا برك استخرج من ونحطوا الاسم تاعو. دونك استخرج من لو جون انديبوندون. هي بوبليي، نشر بوبليي لو 31 اكتوبر 2015. هاي نخدموه دركا اون فرونسي. عليزي. Donc c'est un texte non titré. C'est un texte non titré. كيعود عندي العنوان واش نقول؟ titré، جاي من التيتر. titré ولا نقول libellé ولا نقول intitulé. مش لازم تحفظوا هادو في 3، حفظوا اللي تعرفوه نتوما غارديوه. دونك titré معنون، تيتري ولا ليبولي ولا انتيتولي. كيعود كاين العنوان نقولوا انه نص معنون. دونك نقولوا سي ان تكست تيتري ونحطوا العنوان تاعو. كيعود ماهيش معنون نقولوا سي ان تكست نون تيتري، نزيدوا لهادو نزيدوا لهم نون تيتري، نون ليبولي، نون، فهمتي؟ نمدوا واحد فريد بيان سور. وي دونك كيفاش نقولوا؟ سي ان تكست نون تيتري غير معنون. se compose directement، مش نعاودو نقولوا il se compose de 5 paragraphes. هنا كيفاش نقولوا كتب من طرف؟ écrit par حسين أدريان. كيف نقولوا استخرج؟ extrait من مصدر، extrait d'une source، extrait استخرج مصدر source، extrait d'une source le jeune indépendant publié le 31 octobre 2015. Allez-y, on va essayer de l'écrire ensemble. هذه بربي ان شاء الله في الحصه هذه رايحين تحفظوها. هذا الجزء الاول على الاقل لازم درك بعد تحفظوه. علي دونك رايحين نخدموا لو كونت روندو تاعنا. دونك لو كونت روندو اوبجيكتيف. دونك هذا خاص بجميع الشعب، راح نخدموا بنفس الطريقه. دونك راح نبدا الجزء الاول، راح نخلي هذاك لو فيد هاني خليته هنايا. نقولوا انه سي ان تكست نون تيتري. سي ان تكست نون تيتري. وي دونك se compose، باش نكتبوش قدامه il، se compose طول de 5 باراغراف. قلنا هذه ما راهيش فريمون امبورطونت، ميم كون نحطوها ثاني سي با ميشان. علي se compose de 5 باراغراف. كتب، كيفاش نقولوا كتب؟ ما نقولوش il est écrit، وي نقولوا écrit طول، ها écrit par، ونكتبوا الاسم تاع الكاتب. هاو écrit par حسين، هاو حسين أدريان. هاهي واش راح نكتبوا دركا؟ للمصدر نقولوا هذه حفظوها اكستري، استخرج، اكستري دون سورس مصدر، استخرج من مصدر. نكتبوا طول هكا 2 نقط ونذكروه. ما نقولوا جورنال، ما نقولوا كتاب، ما نقولوا حتى حاجه، نكتبوا طول الاسم تاعو. كنعودوا ما راناش متاكدين هذه سي كوا. داكوغ انا قلت لكم بلي هذه راهي ستان ارتيكل دو بريس، قادرين نقولوا هنايا اكستري دان ارتيكل دو بريس، دان ارتيكل دو جورنال. وي قدروا دونك هنايا دو دير من مصدر نقدروا نحددوا هذا المصدر سي كوا. دونك لو جون، دونك لو جون indépendant.
دونك ذكرنا لا سورس ومن بعد نقولوا بوبليي نشر بوبليي لو 31 donc 31 octobre 15. Maintenant, on va passer à la deuxième partie. Donc, خلصنا la première partie. نصوتيو donc on va sauter هنايا une ligne, نصوتيو سطر وحين نبداو نخليو كيما هذا لو فيد. دونك regardez, احنا خلصنا la première partie. في لا دوزيام بارتي قبل ما نمدو هذوك الافكار الاساسيه لازم نهضروا الساع بصفه عامه على النص. كيسكون فادير نمدو جينيرالمون النوع تاعو لو تيب دو تكست، نمدو الموضوع على واه قاعد يحكي، ونمدو لا فيزي كومونيكاتيف. دونك هنا نمدو شغل مقدمه صغيره على النص تحتوي على واه على النص هذا سي كوا. Oui, est-ce que c'est un texte historique? Est-ce que c'est un texte argumentatif? Oui. Donc, نمدو le texte. C'est quoi? نمدو لو تام c'est-à-dire الموضوع على واه قاعدين نهضروا. الموضوع كيفاش نعرفوه بلو مو كي سو ريبيت tout au long du texte. ونمدو لا فيزي كومونيكاتيف، يعني واش هي الهدف تاع الكاتب اللي من خلاله كتب النص هذا، من اجله كتب النص هذا. ريغاردي هنا واش قلنا عليه النص هذا؟ قلنا يا اخي سي دونك خليت لو فيد. ريغاردي سي ان تكست هيستوريك. كون جا حجاجي ارغومونتاتيف نقولوا سي ان تكست ارغومونتاتيف، كون جا ابيلاتيف نقولوا سي ان تكست ابيلاتيف. من وراها واش راح نمدو الموضوع. واش هي الموضوع اللي تعاود تو طولون دو تكست؟ قلنا في النص هذا الكاتب بدا برك مقدمه صغيره على 1 نوفمبر الاهداف تاعو، ومن بعد من ورا البروميير باراغراف حتى الاخر ركز غير على لي زاكور ديفيون. دونك راح نمدو هنا الموضوع. ريغاردي دون لوكيل Donc, dans lequel l'auteur, qu'est-ce qu'il fait? L'auteur, regardez, رجعت للسطر, donc خليت هنا le vide. Dans lequel l'auteur évoque, يستدعي, évoque, présente, oui, évoque, présente les accords déviants. Les accords déviants. Donc, واش راح نحطو من بعد؟ واش قلنا؟ راح نحطو لوبجيكتيف تاعو. دون لوبجيكتيف ولا دون لو بوت ayant pour objectif, c'est comme vous voulez. Donc هنا واش راح نمدو لا فيزي كومونيكاتيف. لا فيزي كومونيكاتيف تاع النص هذا سي اناليزي. donc informer et analyser. donc informer en analysant les accords déviants. باش ما نزيدوش نعاودوهم. وي qu'est-ce qu'on va dire باش ما نزيدوش نعاودو. ريغاردي حطينا les accords déviants باش ما نزيدوش نعاودوهم. نقولوا ayant pour but d'informer et d'analyser ce fait. هذا الحدث. فوالا. دونك هنايا خلصت المقدمه الصغيره هذيك. دونك نعاودها. واش مديت النص هذا سي كوا؟ وي c'est un texte historique argumentatif ou autre. مديت هنايا الموضوع يعني هذاك لو سوجي اللي قاعد يتعاود ومن بعد واش مديت لو بوت ولا الهدف تاعو. دركا راح نخدموا هذوك الافكار كيفاش راح نكتبوهم. اليزي. دونك ها من الافكار تاعنا تاع لا فوا باسي. ريغاردي قبل ما نديروهم عندي كلمات لازم تحفظوهم. هادو من بعد نخليهم لكم في الاخر. ندير لكم c'est-à-dire ندير لكم une copie عليهم. allez-y. donc regardez في الكونت روندو راح نعاود كلمات راح نعاودوهم. par exemple le texte. كلمه لو تكست ما راحش نعاود دون لو تكست. نقدر نقول لو تكست لو سوبور. هادو هزوهم. لو سوبور c'est écrit c'est énoncé ce discours. oui ainsi de suite. Qu'est-ce que je vais dire également? عندي تاني الكلمة l'auteur راح نعاودها بزاف. donc au lieu de dire l'auteur نقول l'écrivain. هادو سي ستاندار c'est-à-dire نقدروا نستعملوهم في أي compte rendu c'est-à-dire sur n'importe quel type. d'accord. donc je peux dire l'écrivain, l'auteur. نقدر نقول تاني le scripteur. نقول l'énonciateur. كون كاين شاهد قاعد يهضر نقول له témoin. هذا ما نحطولكمش. دونك هذا ما نستعملوش. هذا استعملوه غير في النص التاريخي وكاين ان تيموان كي قاعد يهضر. وي دونك لو سكريبتور ليكريفان لوتور لينونسياتور نقدروا نستعملوه هو. نقدر نمدلو الاسم تاعو.
الافعال هذوك اللي نستعملوهم قادرين نقولوا l'auteur commence son texte l'auteur débute. نقدر هذه كيمد الفكره الاولى نقول l'auteur commence son texte par l'auteur débute. نقدر نقول l'auteur signale l'auteur présente l'auteur informe. كيعود كاين وصف نقولوا l'auteur décrit. L'auteur, qu'est-ce qu'il peut faire? Il peut donc informer, présenter, décrire. Je peux dire évoque. L'auteur étale. Oui, ainsi de suite. Donc, annonce. Ainsi de suite. Donc, هادو c'est les mots standards اللي تحفظوهم. كي تحفظوهم تعودوا تقدروا تلعبوا بالافكار هذوك اللي استخرجتوهم، تقدروا تحوسوا لهم على الفعل اللي يصلح وتستعملوه. دونك قادر نقول ثاني حسب الكاتب selon l'auteur selon lui d'après lui ainsi de suite. allez-y. دونك ها من الافكار الاساسيه اللي خرجناها من لا فوا باسي. هيا نبداو بهذا الاول. كاسكو جو في دير؟ دونك خرجت باغ اكزومبل هاي الفكره هذه الاولى اللي راح نحطها. وي هذه الفكره الاولى. كاسكو جو بو دير باغ اكزومبل؟ دونك هنايا حندير لا سويت صدير ما نخلي لا روتري لا حتى حاجه. دونك كاسكو جو في دير؟ l'auteur débute son texte. L'auteur commence son texte. L'auteur débute oui son texte. كيعود راح يمد لي الفكره الاخرى. نقول il termine il achève il clôture oui il finalise ainsi de suite. donc il débute son texte ou là son support ou là son écrit. Je peux dire son produit المنتوج تاعو. donc l'auteur débute son texte oui son texte par quoi؟ هاي الفكرة الأولى اللي خرجتها. كيفاش راح نكتبها؟ l'auteur débute son texte par مثلا بتقديم par la présentation تاعوه دي نكتبو هذه par la présentation des objectifs des attentats algériens le 1er novembre 54. Les attentats algériens représentés bien sûr نتعرف لا فلان خاطر الجزائريين كامل يقاموا بهم. بيان اليزي. عندي دركا مثلا هاي الفكره الثانيه. هذه فكره مثلا خرجتها. كيفاش راح نحطها؟ بون في الدوزيام باراغراف واش الفكره اللي خرجت؟ لو بوت دي زاكور ديفيون زوج نقط mettre fin à cette guerre oui ou la arrêter cette guerre. qu'est-ce que je vais dire? Donc, l'auteur débute son texte par la présentation des objectifs des attentats algériens le 1er novembre 54. Qu'est-ce qu'il fait également? Il informe sur le but. Il informe. شكون؟ l'auteur بدلته. donc نقدر نقول l'auteur. Donc l'auteur, l'écrivain, le scripteur, l'énonciateur, bon, il n'y a pas un témoin. Bon, oui, le nom. Donc il informe sur le but, les accords, le but des accords déviants. Donc هذه نكتبها الفكرة تاعي نكتبها كامل. هاي mettre fin à cette guerre. Voilà. نروح الفكرة الثالثة. هاي الفكرة الثالثة. Le refus des Français de considérer le Sahara oui, comme territoire algérien, ce que les Algériens voient pour violation à leur unité et à leur souveraineté. Allez-y. Comment on va dire? Donc, qu'est-ce que je peux dire? Donc, l'auteur, oui, le refus des Français de considérer le Sahara comme territoire algérien. Feraikum. Qu'est-ce que je vais dire ici? Le verbe qui, c'est-à-dire qui convient ici, l'idée. L'auteur, donc il informe, je peux dire l'auteur, oui, présente
ولا évoque le refus des Français à considérer حتى الأخرى حتى لهنايا la souveraineté et à leur souveraineté. Donc نعاودو l'auteur débute يبدا النص تاعو ونكتبوا لا فراز par la présentation نكتبوا لا فراز ومن بعد ديما هذه الفكره كل فكره قبل ما نكتبوها ننسبوها للكاتب نحاولوا ننسبوها للكاتب وي دونك بصح ما نكثروش منها sinon ça va être lourd. Donc, il informe sur le but des accords d'Évian. C'est quoi? Mettre fin à cette guerre. Mettre fin à cette guerre. L'auteur évoque, il explique, oui, il explique le refus. On a l'idée, c'est le troisième paragraphe. واش عندي مازالت لي l'idée quatrième et cinquième. Regardez. عندنا l'idée par exemple هذه d'autres rencontres et ont eu lieu ayant pour but d'éclaircir d'autres points essentiels. Qu'est-ce que je vais dire? Donc je vais chercher une feuille. Donc qu'est-ce que je vais dire? Donc le journaliste, oui, donc le journaliste ici, il poursuit, oui, il poursuit en informant qu'il y avait eu et d'autres rencontres. نكتبوها حتى الاخر. Allez-y la dernière idée. Donc les accords d'Évian, هاي الفكرة الأخرى اللي خرجتها par exemple, les accords d'Évian ne sont approuvés qu'en 1962 après avoir fait من بعد ما داروا استفتاء فرنسي. هذه الفكرة الأولى. مثلا عندي فكرة خلاف اللي فيها juillet 1962 l'Algérie est libre. Donc كيفاش راح نبداها؟ دونك ما نحطهاش هكا بعد. وي qu'est-ce que je vais dire? Il dit que les accords donc نكتبوها هذه كاملة حتى لهنا. Oui, il dit que les accords d'Évian ne sont approuvés qu'en 1962 après avoir fait un référendum français. Oui, et quand juillet 1962 l'Algérie est libre. Voilà. Voilà هذا هو لو كونت روندو اوبجيكتيف. هذا دونك خاص بجميع الشعب ابار لي كلاس دو لونغ. لي كلاس دو لونغ عندهم الكونت روندو كريتيك. Allez-y maintenant on va voir avec les langues. دونك لي لونغ عندكم الجزء الاخر هذا هو الكريتيك. هيا نشوفوهم مع بعضنا واش معناتها الكريتيك. Donc, regardez, les langues, donc, هنايا قاعدة نهضر مع les langues. Les langues, généralement, يقولوا لكم خدموا le compte rendu critique. Le compte rendu critique. Le compte rendu critique. شفتوا le compte rendu هذا اللي خدمناه دركا. Le compte rendu objectif هو الساعة ديروه. C'est-à-dire نفس الطريقة اللي خدمناها دركا. C'est-à-dire هاو الجزء الأول، الجزء الثاني، وي. دونك هذا هكا كيعودوا زوج سي ان كونت روندو اوبجيكتيف. هكا هادو في زوج سي ان اوبجيكتيف. هادو يخدموهم جميع الشعب. وي اللونغ تكتبوا هذا تخدموه بنفس الطريقه اللي هضرنا عليها بصح تزيدوا هنايا الجزء الثالث هو الكريتيك النقدي. وي بنفس الطريقه قلنا يخي في الجزء الاول نخليو لو فيد ونبداو نكتبو. في الجزء الثاني كيف نخليو لو فيد ونبداو نكتبو. نتوما عندكم الكريتيك نفس الشيء تخليو لو غوتري مع الاخر وتبداو تكتبوا. الكريتيك هذا هاني مديت لكم هنايا ان موديل. دونك هذا تستعملوه في جميع النصوص، النص التاريخي الحجاجي ولا لابيلاتيف
وي ولا لا ديرنيير لا نوفيل. دونك هاهي تبداوها ا مون افي حسب رايي لوتور ا اتان سون اوبجيكتيف، توصل للهدف تاعو. خاطر ماه لا ليكتور دو سو تكست، قراءة هذا النص، نو دون لا شير دو بول tellement il est fort قوي و touchant يقيس. il a su à partir عرف من خلال un vocabulaire مفردات سهلة و يبعث يوصل لو ميساج تاعو. aussi l'auteur يستعمل ان ستيل سامبل بسيط و vocabulaire كلمات سهلة واضحة و très accessible تقيس. la plupart des élèves bien qu'il ait quelques mots difficiles، و كاينين quelques mots difficiles صديق هنا راح تحاولوا شغل تنقدوا. وي راحين تستعملوا راحين على واه راحين تهضروا، راحين هضرتوا على الستيل اكسيتيرا، وتهضروا ثاني على لو كوتي نيجاتيف. راحين تقولوا كاينين كلمات صعبه مثلا وتمدوا كلكو كلمات كلكو مو ديفيسيل هنايا اونتر بارونتيز. كونتو زيدي من حيث الافكار تاع النص راهم مربوطين دونك اون هارموني وي لون افيك لوتر. جو بان اي تروفي دي كونتراديكسيون. دونك هادي راني نخليها لكم. وي دونك هادي تحفظوها وتستعملوها في اي نوع نص. هادي تزيدوها مع الاخر قلنا وتخليو تاني لو روتري. فوالا جيسبر كو vous avez compris. نخليكم سي vous avez des remarques n'importe quoi خليوها لي في التعليقات. كون فهمتوا اللهم بارك، كون صديق تحتاجوا نوتر اكزامبل على لو كونت روندو خليوه لي في التعليقات وبربي ان شاء الله جو في لو بروغرامي. فوالا افيك سوسي جو vous dis السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.